بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ 17 ربیع الثانی، 2 نومبر دی تاریخ، 17 ہی کچے دی تاریخ ہے اڄ۔ ݙینہہ ہے جمعرات دا، میں ہاں ممتاز طارق، وکھری ڳالھ گھن تے تہاݙی خدمت وچ حاضر ہاں۔ امید کرینداں میرے سارے سڄݨ خیر صلا دے نال ہوسو۔ کل آلی ویڈیو دے وچ تھوڑا جیہاں ساڳ دے بارے الائے سے، تے ساڳ دے نال دیوانہ وار عشق کرݨ آلے لوگ جیڑھے ہن نا، او آہدے پن ساڳ دے بارے ایں نہ آکھو، ساڳ ساݙا محبوب ترین جیڑھا ہے نا خوراک ہے۔ ویسے یار آپت دی ڳالھ ہے، ساڳ دی اے مقبولیت ݙیکھ کرائیں میں آپ ہی حیران تھیا ٻیٹھاں۔ ساڳ سئیں تہاکوں پسند ہوسی، جگر ہی ہوسی تہاݙا، لیکن اساں کوڑ کیوں ماروں؟ ساکوں پسند کائنی۔ ہݨ حافظ سعید منڈا جیویں ایندے بارے آہدے، اوں میں آکھاں چا تساں ساری عمر ساڳ کھاوݨ چھوڑ ݙیسو، لیکن او ڳالھ گندی ہے، میں کریندا نمی۔ چلو، جینکوں پسند ہے سئیں، اللہ انہیں کوں نصیب کرے۔ ٻیا کل ہک ساݙا ہمسایہ فوت تھئے، اوندا جنازہ ہا ݙینہہ دے 11 وڄے جنازہ۔ او قصبہ جیڑھا ہوندی ہک عیدگاہ بݨی ہوئی ہے، اوندے وچ جنازہ ہا۔ میں اوں عیدگاہ جیڑھلے انٹر تھیاں، یقین کرو بڑا ݙکھی تھیاں۔ کیوں تھیاں؟ تساں چھوٹا جیہاں ویڈیو کلپ ݙیکھ گھنو۔ ویڈیو کلپ ݙٹھے وے، عیدگاہ دے وچ بڑا خوشگوار ماحول ہا، ایندے وچ گرینری ہئی، ایویں گراس ہا ساوا، جیویں اے ہݨ تساں ݙیہدے ٻیٹھو۔ پودے ہن بے شمار لڳے ہوئے اور بندے اوندی کیئر شروع کر ݙتی ہئی۔ لیکن کل ہی نا میں اے حال ݙیکھ کرائیں تے میں ہک نال جیڑھا مقامی آدمی ٻیٹھا ہوں کنوں پچھم، یار اے عیدگاہ دا اے حال کیوں تھیا پئے؟ اوں آکھیا، ادا عیدگاہ دے وچ ترائے موٹراں پاݨی دیاں روٹر لڳے ہوئے، چور پٹ ڳن۔ ہیں واسطے انہیں ہک لوائی ہے، اونکوں چور پٹ ڳن، ولا ٻی لوائی نے چور پٹ ڳن، ولا ٻی لوائی نے چور پٹ ڳن۔ ہݨ اوں آکھے تھک پن پرلے لوا لوا کرائیں۔ یار عیدگاہ جیندے وچ تہاݙے اساݙے انہیں سارے قصبے دے لوگیں دے جنازے پڑھیندن، اتھاں قرآن خوانیاں ٻہہ کے لوگ کر گھندن۔ مطلب اے ہک دینی نوعیت دی جاہ ہے، عبادت گاہ ہے۔ یار ہوندے تساں پاݨی the source ہے جیڑھا اوہی تنب ویندو۔ اوئے اللہ دے نیکو، تہاݙا ڈڈھ کتھیں بھریندا ہے؟ بھل کیا رہوں یار، اے تے عیدگاہ ہے، مطلب ہے مسجد شریف دے وچ لڳے ہوئے پکھے تک پٹ گھندن، یو پی ایس انہاں دے چا گھندن، بیٹریاں چا گھندن۔ اساں جیڑھا یار ہر حد کوں کراس کر ڳیوں، بس اللہ ساݙے اتے رحمت کرے اپݨی۔ ٻی ڳالھ اے کہ کل میں پٹرول پواوݨ ہک پٹرول پمپ دے اتے ڳیاں، اتھاں جیڑھا ہے بس کوں پولیس والے روکی کھڑے ہن۔ ولا عملہ پٹرول پمپ دا ہا جیڑھا، او ݙسیندا پیا ہا جو بھلی اے کوچیں کوں روک کرائیں تے نا، ایندے وچوں جیڑھے پٹھان ہن، افغانی، انہیں دی چھان بین پولیس شروع کیتی پئی ہے۔ اڄ میں ہک مقامی ہوٹل دے اتے ڳیا مہمان کوں چائے پلواوݨ۔ اتھاں جیڑھا اے ݙٹھم کوئی 15، 20 ٹریکٹر ٹرالیاں کھڑیاں تھیاں اور ڈھیر سارے بندے وی ٻیٹھن تھئے۔ میں اتھاں ݙیکھ کے حیران تھیاں کہ او سارے پٹھان ہن۔ آپت دے وچ کھڑچو مڑچو لائی پئے ہن، میکوں نہ ہی سمجھ آندی کیا آہدے ٻیٹھن۔ میں ہوٹل لو پچھم، میں کہ خیر ہے، انہاں دی کہیں ہڑتال ہے؟ اوں کہ ہڑتال نہیں، اے مٹی چاوݨ والا کاروبار کریندن پٹھان۔ کوئی انہاں دے سکے فلانی جا ٻیٹھے ہن، انہیں سارے کوں پولیس تریمتیں جواناں کوں چا ڳئی ہے۔ اور اے ہݨ ٻیٹھن تھئے، خوف زدہ تھئے کرائیں، بھلی اساں ہݨ کیا کروں، ایندے بارے کیا حکمت عملی کروں، اساں کوئی چا ویسی پولیس نہ تے۔ او مطلب ہک پریشانی دا عالم چلدا پئے۔ ہݨ سوشل میڈیا دے اتے ہک تصویر وائرل کیتی ڳئی، ہک ڈاٹسن دے اتے سامان لݙیا کھڑے، انہیں واپس ول ونڄݨ والے دا۔ اوں سامان دے نال ٻال کوں ایویں کھڑا کریں، اتوں رسیاں مار کھڑے نے کہ بھئی ٻال اتھائیں ٻدھیج کریں تے ویندا پئے۔ اے کیا بیسیکلی ہک مظلومیت حاصل کرݨ دا سٹنٹ ہا۔ اے ہݨ پتہ کائے نہیں، فوٹو چھکواوݨ واسطے اوں ٻال کوں اتھائیں لادا کھڑا کر ݙتے نے، جیلے تصویر بݨا کے ݙینے ولا اونکوں چا کے محفوظ جاہ تے رکھیا ہوسنے۔ ہݨ اوں ڈاٹسن دے وچ کاٹھیاں لاتھین تھیاں، ٻیاں چیزاں لاتھین تھیاں، ہک ٻال دی جگہ نہ بݨدی ہے کہیں جاہ دے اتے۔ اے صرف مطلب ہے ہمدردی سمیٹݨ دے جیڑھے ہن نا ذریعے ہن۔ باقی بینگ اے ہیومن، اساکوں وی ہمدردی ہے انہاں دے نال، لیکن بینگ اے ہیومن اے وی ݙیکھݨا چاہیدا ہے کہ جتنی میزبانی پلا کر سڳے اتنی کافی ہوندی رہندی ہے۔ ہݨ میݙے گھر مہمان آن تھیوے، میں 8 ݙیہاڑے 10 ݙیہاڑے اوندی بہترین خدمت کیتی ہے، تاں ولا مہمان کوں اپݨے گھر کوں یاد کرݨا چاہیدا ہے، بھئی میں اپݨے گھر ول ونڄاں۔ او نہ ہوئے جو جیڑھا میزبان ہے شودا او نکو نک تھی پووے تاں زورے تے آکھے، ہݨ بابا تساں ونڄو۔ ہݨ انہیں نال کم تاں تھیندا پئے اوہو۔ انہیں دے اپݨے ملک اچ ماشاءاللہ پھوت ٻدھیندن، اساں کنے ڈالر مستحکم ہے، اتھاں کرنسی اتھاں ساݙی مستحکم ہے، اتھاں امن ہے، امان ہے، ساری صورتحال فٹ ہے، قانون انصاف دا بول بالا ہے۔ او میاں ونڄو اتھائیں، پاکستان اچ اساں آپ ہلاک تھئے پیوں۔ اتھاں جے صورتحال ٹھیک تھی ڳئی ہے تاں اپݨے گھر تیڑ ول ونڄو، اتھاں تہاݙیاں زمیناں ہوسن، اتھاں تہاݙے گھر ہوسن، اتھاں تہاݙے رشتے دار ہن، اتھاں تہاݙی فیملیز ہن۔ اچھا، ایں ڳالھ ہے تہاکوں کون چنڳا آکھسی کہ جنہاں دا 30، 40 سال ٻہہ کریں کھادے وے، پناہ گھدی وے، اتھاں کاروبار کیتے نے، جائیداداں کیتے نے، تہاکوں بلا روک ٹوک آوݨ ونڄݨ دی آزادی ملی ہوئی ہے۔ ایون کہ بعض لوگ رشتے داریاں کر ڳئے اتھاں۔ ہݨ ایہو تلا کافی ہوندی ہے۔ ہݨ تساں ویسو تے اونویں ہی سہی۔ ایں تے نہ کرو جنہیں دے 40 سال در تے ٻیٹھے رہ ڳیو، انہیں دے منہ تے چھکڑ دانگی مل کریں ونڄو، انہیں کوں دنیا دے وچ رسوا کر کریں ونڄو۔ اللہ تہاکوں خیر نال لیوے، ونڄو ہݨ، ونڄݨے وے، اپݨے گھر ونڄݨے وے۔ ٻیا ہک جیڑھا رووݨ رووݨ ہا، پتہ نہیں تہاݙے پاسے صورتحال ہے یا کائنا، ٹیلی فون سروس پرووائیڈر جیڑھیاں کمپنیز ہن، یو فون تھی ڳئی، جاز تھی ڳئی، زونگ تھی ڳئی، ٹیلی نار تھی ڳئی، اے سارے گودا ساکوں نکو نک کیتی پن۔ اچھا، انہیں دے بعض اوقات میسجز آ ویندن کہ بہتر سروس دی فراہمی دے پیش نظر فلانا پیکج جیڑھا 400 دا ہوندا، ہݨ او تھی سوے 450 روپے دا۔ لیکن جیڑھا سروس دا انہاں دا معیار ہے، اونکوں ݙیکھ کریں یقیناً شاباش ݙیوݨ کوں دل آہدے۔ جیڑھے ویلے بیلنس پاؤ، انہاں کوں ٹیکس ݙیو، جیڑھے ویلے پیکج کرو، ولا ٹیکس ڈیڈکٹ تھیندے، ولا فی کال چارجز ہی انہاں دے علاوے ہوندے رہندن۔ ولا بدمعاشی اے، 200-400 ایم بی ودھا ہوندے پیکج دے وچ، اے کم کرݨ چھوڑ ویندے سسٹم۔ ہݨ جیڑھی سنگین صورتحال ہے، او اے ہے کہ پہلے انہیں کولوں جنریٹرز یا انرجی دے جیڑھے ہن نا، متبادل سورسز the arrangement ہوندی ہئی۔ ہݨ کیا تھیندے، جیڑھے ویلے بجلی ویسی، اوں ویلے ٹاور ہی بند تھیا ویسی۔ بھلے بجلی 6 گھنٹے نہ آوے، انہیں the service تہاکوں دستیاب کائنا ہوسی۔ تیل ݙیندے ہن، چوکیدار تیل ویچ چھوڑیندے ہن، انہیں کوں اوندے وچ تراڑے آوݨ پئے ڳن۔ اچھا، فائدہ آوے تے ٹھیک ہے، جے گھاٹا آوے تے پچھے ٻئے دی نبض گھٹ گھنو، آپ کوں گھاٹا نہ پہنچاوݨ ݙیو۔ بھئی، سروس پرووائیڈ کرݨ تاں تہاݙا رائٹ ہے، انہیں چیزیں دے تساں چارجز گھندو، انہیں چیزیں دے ٹیکسز گھندو، انہیں چیزیں دے پیسے گھندو تساں۔ اے کوئی شرافت کائنی، جیڑھے ویلے بجلی ہے پئی، ٹاور چلدا کھڑے، کائنی دے پچھے سروس ہی کائنی تہاݙی۔ پتہ نہیں انہیں کنٹرول کرݨ والے، مینیج کرݨ والے پچھدے کیوں کائنی۔ با ولا چھیکڑ اچ ڳالھ ہوا، 100 ڳالھ نہیں، ہکا ڳالھ یار، اللہ ساݙے ملک دے اتے رحم کرے۔ ویڈیو اچھی لڳی ہوئے تے اینکوں لائک چا کرو، چینل وکھری ڳالھ کوں سبسکرائب چا کرو۔ اپݨا رکھائے ڈھیر سارا خیال، میکوں دعائیں یاد رکھائے۔ جیندے ہوسوں ولا کل ٻئی ہک ویڈیو نال ملسوں۔ فی الحال میکوں اجازت ݙیو، اللہ حافظ۔